ٹپکے گا تو جم جائے گا۔ خون پر خون ہے ٹپکے گا تو جم جائے گا، ظلم پر ظلم ہے بڑھتا ہے تو کٹ جائے گا۔ آخر ٹی خواست کیوہ اور دا پروگرام نا صدر مجلس بلوچستان نیشنل پارٹی نا ضلعی صدر حاجی میر بہادر خان مینگل آن کہ او برے تینا خیالات آتا اظہار کے۔ حاجی میر بہادر خان مینگل۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مچ آن مست ای تینا گودی تا اور اینو نا دا احتجاجی پروگرام اٹی شامل تینا چنکا چنا تا اور بلوچستان نیشنل پارٹی نا سنگت آتا شکریہ ادا کیوہ کہ او مرکزی کال انا مطابق بسر۔ اینو نا دا تینا احتجاجی انگا شیڈول ءِ کامیاب کریر۔ اینو نا دا پروگرام یا احتجاجی انگا شیڈول دنکہ نمے معلوم ءِ، وڈھ بلکہ پورا بلوچستان، پورا دنیا نا تہٹی دافتے اسہ ظلم اس مننگ اٹے، دافتے مظلوم اور ظالم نا ہرا کہ جنگ ءِ ہمونا خلاف ءِ۔ تو دا پروگرام it نن ہمو طاقت آتے، ہمو قوت آتے دا پیغام تننگ خوانہ، تینا ایڑ تا، تینا لمہ غاتا، تینا چنا تا نیمہ غان کہ او اخس ظلم کیر۔ اگہ ننا داڑے نرینہ غاک مٹائنگر، ننا ایڑک مچ شہید مریر کار، آخر ننا ایڑ، ننا چناک ہم میدان ءِ برور، او ہم شہادت کہ تیار ءُ۔ او ہم تینا ایڑ تون، تینا لمہ غاتون اوار، تینا کوپہ غاتون، تینا ایلم تون اینو ہم سلوک ءُ، درو ہم سلوک مسنو، پگہ ہم ہندا ڈول اٹ سلور۔ دا صرف اسہ نن پیغام اس تسن ہمو قوت آتے، ہمو خواجہ غاتے کہ ہرافک بلوچستان نا تہٹی دا وخت اسہ دتر نا ووئس، اسہ دتر نا جوش بنفنگ خوارہ، اور ہمیشہ اودے نن ناکامی نا نیمہ غا کرینن، اینو ہم نن انشاءاللہ اودے ناکام کرون۔ نن تینا لیڈر نا، سردار اختر جان نا، بی این پی نا ہر ہمو ورکر نا ساتھ ان، ہر وڑ اٹی اوفتا دفاع ءِ کرون، چاہے اوفتے کہ ننے روڈ آتے پیشن مروئی تمے، ننے احتجاجی ریلی کروئی تمے، ننے بھلا جام کروئی تمے، یا تینا دتر تے تروئی تمے، نن ہر وڑ اٹ تیار ان۔ ہندا وڑ اٹ 18 تاریخ اسہ احتجاجی شیڈول اسے نا ہم سنگت آک اعلان ءِ کرینو، تو اوڑان خصوصاً تینا ایڑ کن، تینا ایلم کن، تینا دا وڈی کن گزارش ہندا کیوہ کہ 18 تاریخ نا خاطر ءِ نم بھرپور طریقہ ٹی، بھرپور طریقہ ٹی تیاری کرورے تاکہ نن داڑے اسہ کامیاب ءُ ریلیز کشن۔